ndakum be kontin har gen salfar kondon sije gen seto en doin si yampa si yampa tare ma fara wato be de ten salfar na sida e wo kola e janin na jampa kana ben ba sa ko sa kondon ken seron na kre tar de nyina fana na ta ta e din din ma sa batir na kul ken de ken de dronde asin information de partager le pour londo sou to so ne nya menna yo comme dunia beta kam bulo min kam réseaux sociaux toujours la fin akul tambile je khayta nim men khala men nim men la fi tala so tala fane sa tre sa zeno akono lala e pour khallon do ñini donc on ba konta nam be ma sa ko be jaki de beton de doare si mani jate ngi dafa be doare wul bagul ko nani non tambile ko la na te mo rofi de diplome to comme na ko fi na men nam ko bi be ban israël jam école franco jaha ani majlis mama cheikh la wala ka fokili pour wana ha conférence ke bari islam la hada conférence ke al falia min ka din kar famma donc ne wada je cérémonie de remise de diplôme pour elle le diplôme au dima men passé ta collège da ata 6ème la nga fa le ñami depuis au début majlis mama cheikh la ne école franco jaha ani gumbeyel ani janna wala ka fa examen ke pour men examen ke dinni men secondaire de l'école le jam wala keta ndel men dinni men examen ke mbulo wala keta mo tanni lulu pio mo tanni lulu ko la mo tan anin sa wala tambita ma bi hole le din diplome dim ko mo tanni sa bo men sa on e bebe insha Allah men fana ma tambi mo fulo e gane décourager e ala le mani ni nan de ngel so be ani da karama don ne e bi men ndar ne fana e kana bo école fana ni al khana ni fananta so ni aja donc diplôme lo talibol e si tobe donc diplôme moy tele yi la ko donc le diplôme a commencé Kadia Silla Moussa Sissila Sala diplôme dia Moussa atebe majisigeya Silla le nyir Moussa Sambidia Kanja Kanja Silla ATV Majlis Mbemba Cheikh Lé. C'est bon. Kanja Silla t'es passé ta collège là, 6ème. Mariam Silla. Kanja Silla t'es Baba Mohamed Silla le ti ani 6e drame. Mariam Silla m'fa la jindi m'olem. Ani Mariam Silla, Ibrahim Adra, mais jam. C'est un diplôme mondial. Mariam Silla, tu as dit ni anato. Cheikhou Silla. Baba Moustaï Bessilal Di Ani Aïssa Doudrabi Cheikh Silla Khalifa Silla le bon diplôme de l'Ilam Yusuf Silla le bon Diara Silla le diplôme de l'Ilam Diara Silla Khoucha Silla le mwala Al-Fati Ani Ma Fadiga Ma Dibas Yusuf Silla Diara le diplôme de l'Ilam Yusuf Silla. Fatoumata Diakhité. Manier Mahamar si programme pour Kaoula diplôme de Yam. Fatoumata Diakhité. Ibrahima Diakhité le Moual Al-Fati Ani Nasia Silla Nyir. Il a fait un peu. Manier Mohamadou Olebala diplôme de Yam.
ناتا محمد ولا بي سليمان سيسي اللي بلون دي لام سليمان سيسي أدنى محمد سيسي لتي أنا عيساتا سيلا أدنى عمتا dembo silla dembo silla be jam koni musa jabi dembo silla atawlu gomo cheikh ba silla leti ani sajo silla na jema بانغال سيلا اتولو بوغوم جامين سيلا دي اني ايساتا درامي بانغالي سيلا اتوانا باس دا كلاس دوان تاتا كوليجي لا كبا سيلا محمد سيلا سينال دي بلومو ديام كبا سيلا donc kabasi la te baba mu fala jileti ani aisata fadiga kanyo silla ustad sanu ustad sanu kanyo silla ato urugom la sana silla leti ani ngansa fadiga Sajo Drame, Kemo Osa Hosina, the diplomatia. Sajo Drame. Kanja Keba Rasa Yulumu, Ani Halima Fatmata. Drame. Jarite, Fatma de Jarite. Amanda, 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 seni silla dingale mo ani mama donc on sal konto haji galte do mota ni nsa bomi nim ke la fiti la ceremonie de diplome ke rabi nyanol di matin e ila wulu bagollu mbé konto na mbé jagi la mbé tentula rati men ndia men ke la dinin la koto donc rade maroke e gagné tay be ta collège de la diari ko kele jo fara mum tementi e londo ni ni bunda sikeje dol sa mun tanina jarni al hadji dol fana si safu bara be so to mun to timina ndia khale la wuro e le idin ko ma e gori bo to ra defendi ni ngodo do ronam sa tra be 40 bani ay xeti ne nak xele din ni mala karo sara e malo no ma hakara ni khatul meda be to fi khat xamna doge e ko lo banta yele tidi fula jumalu suwo sibuto suwo wolam de ninga tata juma sibun suwo tata di jumo suwo sibuto suwo men si la karanke samedi men si samedi di maso di bere dol se arabone arab so di bere o tirfu lo men ben bulla pote din si anyo se wono no ani akaf ne golu men o tobe ma karanga di don gar nganti min nda di la karanga di ndel alfa le be se wala indini men jere tawbi ni bella alfa se wata di e be se wari ni ngodo do ronam e londo to so lade londo e al farha dan tere jall londo la ni ni mona fon ana kanda ani kanda tamel se jona hani ne ka be fo ni ne jall dem tan ak mo fo lono men sa wul tat
فين كنسي بادم بيه كنت كنسي بيجا كنسي بيتين كنسي يام فاترة فنا فين فين كنسي مفاتا جان خنا جان خنا خنا نقص هاي كلمة لا كنا لا لا خنا جان خنا قطون بندي من فنا كم تا عند كيل لوندو عسى بير لوندي في ما أداكم بيت ليل بولا بيه بروكايتا سنين فنا فنا نسي كبر ولا مين كنسي بادم بيه كنت مجلس ما باشي ولا أستاذ ولا ديركتور أستاذ خليفة سيلا أسينا خسرموني مكلوتيرة مسدوي نجوي فارمس جاتا إذا كان دورا أكيد بقى السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كمان تنتا بول لجام بنيا كانتا سيبو لبان تكما دولة فولا كمي دنيو لكاران كينيا ولا مونينتي انت لا حكيلو لا دخويا لا منجي وبسيارين بي وبكران لا غسين دين نور بولولا اكيتا ارابولي تيبا اكيتا فرانسيلي تيبا ولا بورتابلو تي بورتابلو دين نور علي حجتو الله نفانتاتو دي بورتابلو جودي الله نفانت جي أبدا من الله حكيلو تغنياتو مكو مادام ايتي حكيلو بفيلو موليكا كونيكسيون درون تنغرو أمي أنين تنغرو أمي يكون كون كون يخا من كرا يميا تنغرو جماسي حكيل فورتابلو كو مومي نفتا لون لون فورتابلو لا كارا نو فاني أندمو سلافي أولي لالا أستاذ سيد ولا بانجيكا يو نو بتجي الحمد لله رب العالمين أو أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا صراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما اللهم ربنا يا ربنا تقبل صلاتنا وصيامنا وقيامنا وقراءتنا وركوعنا وسجودنا وقعودنا وتشهدنا وتسبيحنا وتهليلنا وتضرعنا وتميم تقصيرتنا ولا تضرب بها وجوهنا يا مولانا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم احسن عاقبتنا في الامور كلها وازرنا من قضي الدنيا وعذاب الاخره اللهم سلمنا وسلم ديننا ولا تسلط علينا ايماننا ولا تسلط علينا من لا يرحمنا وارزقنا خير الدنيا والاخره انك على كل شيء قدير ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا غفير الذنوب نجنا مما نخاف اللهم أرزقنا فقها في الدين وزيارة في العلم وكفاية في الرزق وصحة في البدن وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت ونجاة من النار ودخولا في الجنة وعافية في الدنيا والآخرة اللهم اغفر لنا ولوالدينا ولإخواننا ولأقربائنا ولمحاتنا ولصادجاتنا ولمسائخنا ولسلطاننا المسلمين ولمن لفقنا علينا وعاسينا بدعاء الخير ولزميل المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين يا رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. المن دوار جابر المن دوار جابر فرونتي تعلقنا كالبان
الفادو المي ميلان ياتو خم مي نوما ساتي الما كرو فالا الكنا بافا الما لولا دينا نيم باركالا الما لولا دينا نيم باركالا كيلا نورو لا كيلا درجو لا نون دي منافما الما ديلا نيم بادي اسلامو بيلا نون دي منافما الما ديلا نيم بادي اسلامو بيلا الما صلا سيما ياني جاتو كين داني حاجه غير فرينغلا الما لبان نيال خل من الله كي على جنات كيلا نورو لا كيلا درجو لا بمن نزل خير كوتو الما كيلا نيم بادي اسلامو بي بمن سلام نيم منظور كوتو الما بادي اسلامو بي كسلام جماعه هرمونا باركولا القران جيم هرمونا باركولا الما دوار جابيلا اي كابو هرمونا باركولا نا باتلاد الما دوار جابيلا مقام ابراهيم ما هرمونا باركولا الما دوار جابيلا صفاء من مروه الله هرمونا باركولا الما دوار جابيلا جمجم هرمون عرفة هرمون عرفة لولا لي هرمون باركولا الما دوار جابيلا كيلا نورو نا درجول لوندو الما ديلان نا لوندي باركما لوندو الما ديلان نا لوندي منافا ما من سن نافا دنيا للاخره كيلا نورو نا كيلا درجول الفاضل المي ملا نياتو المي ملا نوما نكرم هولو المي فندو نورنا المي نيسو لسيما يعني جاد كيندا نهار جغي فرنغل إلا همو همو كو دنيا للاخرة أتارا لبلا بالون دي المي جارا إلا همو لكو دو المي جارا المي مبلي نوما للاخرة سيني كيلا نورو لكيلا درجول اللهم صلو باركولا نصاوان تينو الميام فالي مولو كوتو كيلي انتاني تا المال جام فلا مين بين نيمو كنا الما جيري جيري الله مين بطانو كنا الله كنا تعالى قافل انغاي نيمو بيت الله اللي مين دارك لاتو ميما دون تر اكنا مارو نسيما سرغ فيرين سرغ مرو الما ميلان تلبول الما فالي نين يالا تادو باي بارو جا كلمة شهاداتو الما نا بلولا الما نا فغلا الما نا كنين الكنا متنا سايا تموت ولكنا متنا سايا كولا أرجانا كلنك جنات الفردوس المجيران دارم بيني بارسنا وبيه اللهم صل وبارك على بمن الله وكرم الله وزور الله وتعالى الله وما ذلك على الله بعزيز ان ذلك على الله يشير سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته. فاتيو كي سبات فاتيو كي سبات دينين كي با نيموسو ميمبي جامبي دينين كي با انيموسو ميمبي جامبي مغنيما مي بانكو نولا جا مغنيما مي بانكو نولا جا تو استاذ سولو خا بانغي مينكي استاذ سولو خا بانغي مينكي نيمالاي كولو كفر نيجا نيمالاي كولو كفر نيجا نيمالاي كولو كفر نيجا دونكو او كافو او كافو مانكان جنسنا مانكان جنسنا ما الفاتيو تا ما الفاتيو تا نين الفاتيو فننتا نين الفاتيو تا ما فين فين دين غان يا كونول ما فين دين غان يا كون اتالا بو كلاني ني دنا ان الاخر اتالا سو كين دنا ان الاخر اللهم صل على محمد وعلى محمد بسم الله بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين ولكن يجب ان يكون هناك اشخاص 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 يجب ان
tamo fendi na gasin fa mo mo gasin fa kana jam dindin ke ba na ta ko khairu alma dan ta salam ko man tora na ba es salam ta sati alma ku fa da ani misal na sati be bakan na ba fa misal na sati be ani mun jarbe nyo kanu la jarbe nyo ko la sin mi adino alma sabati la sabati la ba ya ni ma kila man na so ni man na bodi ni ana ko bari ya da kana ana ji ani misal ni مكان مدينة جبريل أني سامعلي كولي هرموني باركولا لما تورا بالو وليا هرمونا باركولا أنو دوار جاكي كيلا نورولا لا مسلو باركولا ناني فا باركولا ثرموغل باركولا يماين هرمونا باركولا اللهم ربي صلي على محمد.